Nous vivons sous le feu de la nébuleuse des faux de Dieu, le froid des geôles et la tyrannie des gouverneurs mafieux. D'un côté, dit-on, le destin le veut, de l'autre, on le sait, des fortunes en jeu. Sur le chemin des luttes, les soutiens se raréfient. Une fois sous terre, on nous glorifie. Vas-y, pigeon, brise tes chaînes, lance-toi vers ma maison. Vois ma fille et ramène-moi, s'il te plaît, sans sourire dans mes yeux. C'est à peu près un résumé. C'est à peu près un résumé de la chanson que je vais vous interpréter ce soir. Donc, Ismis Ams Jarman, le journaliste, qu'on a enregistré en 97 avec le groupe Tind. Voilà, je suis ému. Merci. دربجا شحن الرفراف توجا شحن الحكومة سيوت الجهة يكتب سيطيد قوانت تلوفا مين الدار حبيبي غاب مين موت قوات ترزا يا ترسم دا ارزا في اللي ولي ويخاف يتي ولي يا ترسم دا ارزا في اللي يولي ويخاف يتي ولي تاويضي الخيانيس ديك زري تاويضي الخيانيس ديك زري أمس جرناني خدمة ورلي غداين النظام سيرو غديني وميسلا ودويني زرنت ولان ولادك والما ملا واللي ومول المدار يا ترسم دا ارزا في اللي يتي ولي يتي رسم دا ارزا في اللي ولي ويخاف يتي ولي تاويضي الخيانيس ذيك زري تاويضي الخيانيس ذيك زري قروة ثروة ما تتسوم ولا نذرك صغاس يموت ما تتسوم شحال يغلي نسام الطور قبل نتفهم قرط تفرود يوكنا تيدير تموت يا
رسم دار رزاف الليل ولي ويخاف ياتي ولي يدي رسم دار رزاف الليل ولي ويخاف ياتي ولي ثاوي ضيق الخيانيس ذيك زري ثاوي ضيق الخيانيس ذيك زري